آهيان ملاکڙا ٽي وي. ملاکڙا ٽي وي کي لائيڪ، سبسڪرائيب ۽ شيئر ڪرڻ بلڪل نه وسارينجو. اڄ هتي آئون موجود آهيان حضرت شاهه عبداللطيف ڀٽائي جي شهر ۾ ۽ هاڻ ٿوري ئي دير ۾ هلنداسين ملاکڙي طرف. ملاکڙو اڄ ٽيون ملاکڙو آهي. تمام بهترين پاڪستان جا چونڊ ملهه آيل آهن ۽ ملاکڙي ۾ پنهنجو طاقتون ڏيکاريندا، پنهنجا مظاهرا ڏيکاريندا. ڏسون ته هاڻي هي ايوارڊ شاهه لطيف عبدل ڀٽائي جو ڪير ٿو کڻي ۽ هاڻ هلنداسين ملاکڙي طرف. ملاکڙي لائيڪ شيئر ڪرڻ بلڪل نه وسارينجو. سخت مقابلو مقابلو تمام وڏو لڳو پيا. واه پهلوان واه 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 مير حسن واه واه مير حسن ڀنڀرا واه واه مير حسن ڀنڀرا. دعا ورتي جمال سان جمال واه واه پهلوان واه هي احترام آ عزت آ. اڄ ملاکڙي ۾. چانڊوڪ انهن جي ٿي مجاري، گريم. پهلوان اچي شريڪ هئي. پوئتي هٿن پوئتي هٽو ادا جيڪي مون يارا پوئتي هٽو ڀريو مھرباني ڪري پوئتي هٽو ڀريو. سائين محمد شاهه جي طرفان سائين محمد شاهه کتري کان محمد خان ڦل لاء 500 رپيا خصوصي ۽ استاد ماشو بگٽي لاء خصوصي پنهنجو ميلو به ڪرائيندا آهن ان 500 رپيا ماشو بگٽي 500 رپيا محمد خان ڦل واپار لاء ماڻهو ادا ماري ۽ ٻڏي به ويو. محمد بکر چٽو، بهادر پوليس آفيسر، فوجيا پليجاڻي ۾ سرگويا، محمد بچل چٽو. محمد بچل استاد نذير کي ڀائيندو آهي، پوليس. ننگي جي ميوان ۽ ڪرايو ڪمشنر. روزانو مان وڳو ڪاٽن جو پائي ۽ ذات سهڻو ان کي سلام ڪندو آهي. واهه. سخت مقابلو. واهه پهلوان واهه. واهه ري ڪوري واهه. واهه ري ڪوري تنهنجي. هيڏا پهلوان شريف وئيس. شريف وئيس ۽ هن جو حريف. واهه شريف واهه. واهه ري شريف واهه. واهه ري شريف واهه. دعا ڪريو هاڻ. هي هر سال ڀٽائي قلندر تي ايندا آهن. ملاکڙو جاري ۽ ساري آ. حضرت شاهه عبداللطيف ڀٽائي رحمة الله عليه جي ملڪيء جي آخري زمال آ. خوش نصيب ملڪ پهلوان اهو انعام حاصل ڪندا. شاهه عبداللطيف ڀٽائي جو. سنڌ جو جوائنٽ سيڪريٽري پهلوان دادن ملاح ۽ بهرام خان گڏ ويٺا آهن. هڪ جو ويٺو آهي عبدالجبار ادب جي آهي پهلوان. جوڙي ڪهڙي آهي؟ عثمان ڪوش واري شھر واه. ڀٽائي رحمة الله عليه جو 276 هون عرس مبارڪ. جنهن ۾ آل پاڪستان جو تمام هڪ وڏو مقابلو ٿيندو آهي ملهه پهلوان جو سنڌي جي ثقافت پهلواني جنهن جو اڄ فائنل جو مقابلو آهي ۽ اڄ مهمان خاص فاتح پهلوان کي انعام ڏيندا اڄ تمام وڏي پيماني تي مقابلا دوبدو آهن سنڌ پنجاب جو ۽ بلوچستان جو مقابلو به شامل آهي عنقريب اڄ مهمان خاص. هڪڙي ڳوٺ جا سيد علي حسين شاهه ڪوٽ. آء بمبرو موتبر آ امير آ جناب ڀلي روڳ بجايو بمبرو چار جو حال آ حاجي جي ڳوٺ جو آ. سخت مقابلو آهي ۽ پل مانجهي فقير سائين ڪري ڏئي ويا پهريون روڊ 3000 ٻيو. دوستو ملن کي گذارش آ مل پهلوان جو مل پهلوان جو. جوڙ ٿيڻ جا ملن جي گذا سگهندڙ کي ٻڌايو. سخت مقابلن وارا ڪاٺا، اندريان ٻاهريان، اکري موري، پچي ٻلڻ، پاسا پٺا. واري واه، پاڙو سريال، ڳوٺ گلاب لغاري، واه پهلوان واه، سائين علي حسين شاهه ڪيٽي بندر، وڏيرو دوست علي ڪوٽڙي. ارباب علي ڄامشوري کان واه پهلوان واه سخت مقابلو ذاڪر حسين پيروزاڻي. ذاڪر حسين ڪيٽي بندر کان ناکو محمد يعقوب ڪيٽي بندر کان ڪيٽي بندر ڪٿي معنيٰ اتان کان پوء وري سمنڊ چالو ڪيٽي بندر واهه ناکا واهه سائين شوڪت شاهه ٺٽي ضلعي کان هيرا سائين. جنهن تي حسيني مهربان، جلال شاهه ڄاموڙ مهربان، سائين محمد شاهه ڄاموڙ مهربان، مخدوم مهربان. 21 22 23 تاريخ ميلو ٻڌل شاهه جو خانوس ملاکڙو گهر ۽ ميلو وڏو سائين لوساڻي فقير واهه پهلوان واهه ادا ڪير ماريو. خير ويجهو اچي ڀلي. پهلوان محمد ولي گرد، پارا ڀٽو سائين شوڪت شاهه، ميلو صاحب بابا صلاح الدين جو ميلو آهي، سو ڪرائيندو آهي اسان جو دوست آهي وڏيرو دوست علي، وڏيرو دوست علي. سائين پير شاهه آج ملڪون منهنجي خاص منهنجي الله بچائي ڀنڀري انهن هزار جا هي ڪروڙا منهنجي محسن ڪليگا منهنجي الله بچايو ڀنڀري. مندر ڪونهي منهنجي لاء ۽ ٺٽو آهي ۽ منهنجا گورنر آهي اجل خان ٺٽو. واهه استاد بهرام سائين دادن ملاح. شماڻي ۽ لغاري گهوٽ سيد جي بمرا جي بچا بمرا هن هٿ ۾ وڃڻ اور بمرو. پهلوان الله بخش گهوٽ سيد هيا. خاطر سرار لڳي تاري رئيس ميرو خان سرار صدر ضلعو مٽياري پهلوان مولا بشيدي هن کي سنڌي ثقافت اجرڪ لطيف جي نگري پيش ڪري رهيو آهي توهان جي تاڙ جي. صدر عالماڻي جسي بونجي 200 رپيا تي راڻي خان جا. ادا شر شر اچي شر ئي ڪوري شر ئي ڪوري اچن. واڙي حاجيا واڙي حاجيز ماريا سهارو بهور هلو پهلانا هينئر پاڻ عهديدار وا پهلانا ڪرم علي واڙي شنباڻي واڙي شنباڻي اچي پهلان عبدالله پٺاڻ اچي پهلان اوي. احمد چوندو اسان جي ضلع ۾ ته جي روح جي هڏي آهي سمجهو. ڪرم ناکو ڪرم بلوچ آيو آهي ڪيتي بدر کان ناکو ڪرم بلوچ ڊويزن نواب شاهه جو صدر ارسلان استاد جمال زرداري. هلو يار هاڻ وري هتي سڀ. سنڌ جو صدر اچان مل بگٽي قبلا سائين محمد شاهه وارا 500 رپيا موڪليا واهه پهلوان واڙي کان واڙي عبدال. جمعدار محمد بچل ڇٽي خصوصي 500 رپيا راحت تڳڙ ۽. واهه ري سچي بابا. اچي شاهنواز شر. اٿا ڇڏ ڪن جا شمباڻي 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 گورا ڪليشن شمباڻي هتي ته بستر نه نه 30 ڪليشن توارا هي بستر ضايع ڪون ٿا ٿين. پهرين مهربانيون وڏو الله بچائي ڀنڀري صاحب جون ڀنڀرن جون مهربانيون الله بچائي ڀنڀرو جي انعام 1000 روپيا مان ثبوتي 1000 روپيا استاد نذير وسطڙو 1000 روپيا انعام مشتاق ٺنڊي مري کان سائين وڏو الله بچايو. اچي نيڪ مان سرڪي اچي عطا مال ملا. اچي مشتاق بگٽي ۽ مشعر ملاح واھ پهلوان واھ. ممتاز ٻڌايو سائين ممتاز بگٽي کي صاحب ٻڌايو. اچي بشير ۽ ممتاز بگٽي اچي ممتاز بگٽي. ادا هي پوئتي ڪريو ناکو گولڊي واھ ڪٿي ويٺو الله خصوصي 1000 رپيا. ناکو محمد يعقوب هاڻي پهتو آهي ناکو محمد يعقوب 7. حاجي احمد مري هنن ملن جو شوقين آ نه ته منهنجي ملڪ ۾ گهڻي ميلا ٿيندا آهن خود سکي هاشم شاهه رڪن پير جو گهوڙو پير جو ميلو ٿيندو آ مٽياري سٽيء ۾ پر اتي به نه ايندو آ حاجي احمد مري. محمد خان فل ٿي آيو هاڻي پهتي آهي. پاڪستان جي لاء ڪٿي پروگرام سنڌ تاڙي لڳي محمد علي صاحب لاء لڳي تاڙي. اڳي سيٽ خالي رکجو آفيسر تمام گهڻا پيا اچن اڄ آخري ايوارڊي مقابلو آهي پگهر ڏنل مقابلو آهي بابا لارا ممتاز واه ممتاز واه بشير روڊ بشير روڊ ممتاز اچي ٿو لسٽ آهي رات جا ٽي ٿيندا آهن نواز واه هوشيار هوشيار نڪو واه ممتاز بشير روڊ ڪندو لارا مٽي مٽياري جو واه ممتاز مفتي ڊويزن جو صدر سائين گلاب شاهه موجود آهي. سائين مدام ناکو ڪوٽي به سائين اياز شاهه کي خصوصي 2000 رپيا ناکو ڪوٽي به ڪنهن دور ۾ هاڻ جمعدار محمد بچل ڇٽي کي اسان جو ڊويزن جو جنرل سيڪريٽري انچارج ڏيڻ ملاکڙي جي هر پروگرام جو پگهار گذرڻ پوء ٻيا ڇو بيٺا گل حسن ملاح ويو هيٺ ويو. سائين محمد شاهي مهربانيون جمعدار الله بخش بگٽي کي 200 روپيا ها ها ڪليشن ها ڪليشن واه پهلوان واه ادائي ڪير آ واه ڪليشن هاري شباڻي هاري ڪليشن شاهبزان جي سهري کي هن کي نياڻي ڏنئي وڏي تن ڪئي آ. جيڪي دوست آهن ها ڪليشن بندوق جي ماري. واه ته هيٺ لهي آ واه پنير بڻاوا ادائي ڪاڪ اسان کي مليو آ مرچو مل ها ضلعو سانگهڙ مرچو مل حاجي الله تعالي ۾. ناکو ناکو ڪڏهن ناکو ها تازا مقابل منهنجي ساٿي نامدار ادا گل مشتاق خان جي وڏي. هن ولوراء گهوٽو، ڀڳت پهلوان ۽. مغيري ممتاز ميمڻ، اڄ ته عيد مغيري ممتاز ميمڻ، اڄ ڀاء شڪيل احمد وسطڙو، استاد نذير احمد جو. واحد بخش ڀٽي، واحد منگهو. ۽ زاد ملاح جوڙ پهريون، مل آخري. واه ٿي دڙ جي مالي واه. لڳي تاڙي وڄي تاڙي لڳي تاڙي وڄي تاڙي جيڪڏهن. واه ري واه ٿي دڙ جي مالي واه. اچي ذڪر گانگرو. پهرين جو راڻا صاحب پڻ رهي جا چور ٿيندا. پهرين جو راڻا صاحب پڻ رهي جا چور ٿيندا. بري صاحب جو احسان بنگلو به اتي دينپور کان ۽ قريب دينپور کان خطي کان 15 ڪوسن آهي. منهنجي شهزادا ننڍڙي صاحب هن محمد ياسين ملهه انعام هزار موري موڪليو ته اتان نتيجي شين لاء ذوالفقار رام جو شاگرد آهي ۽ 500 ۾ ذوالفقار وڃي. ياسين صاحب فوج ۾ ٿيو آ ۽ صاحب نئين جي ڀاڻيجو آ جنهن جا به هزار موري ڇڏا محمد ياسين محترمه وڏيرو وڌايان بنگلو. واه ڪهڙا گوپانگ واه ڪهڙا گوپانگ. عابد عابد هيڏانهن اچ هيڏانهن اچ هيڏانهن اچ. رئيس محبوب خان سريوال کي قادر ملاح چيو ته رئيس صاحب توهان هيٺ اچو رئيس محبوب خان سريوال. حاجي الله داد ميمڻ شوقين آ پهلوان معشوق آ پهلوان عبدالغفار ٿيٻو ان جو شاگرد آ پهلوان معشوق هوتو محمد عثمان چوهاڻ لال خان ڀنڀرو. مخدوم سائين عمر جو مئنيجر هاڻ پوء جو حاجي مصري ڪاڪا. جي حاجي مصري ڪاڪا مال پروري هي مخدوم صاحب شاعر آ ۽ شاگرد آ شاعري ۾ مخدوم صاحب مولا سائين جو اڄوڪا بهتر طرح مال وارا حاجي مصري ڪاڪا جيڪو سماجي برڪت آهي جنهن وڏا روز استاد صاحب بجي حاجي مصري ڪاڪا مال پروري. اهو ته سائين ۽ پهلوان. جنهن متيري ڪاڪا چيو مونکي نوڪري نه ڏياري، هي ڀٽائي نوڪري مونکي نه ڏياري ۽ متيري ڪاڪا. جنهن ڀري گهاٽ ۾ روڊ، رستا، بجليون، ڪارنٽ ۽ گودام ٺهرايا، نوڪريون خريديون خريدڻ جي ايجنسي شاخا ماء خبري شاعره مگدي تعمير جو مريد آ ۽ ان جو شاگرد شاعر به علي الدين چاچا اهڙو پهلوان. سائين منهنجا ديدار ڪنان جو واه پهلوان واه واه پهلوان واه. سمي ويجهڙا ويجهڙا ۽ ملي ڏاڍا ماء ٿروري ڪجهه آء مون تان مڃي رهي. مهرباني حاجي مصري ڪاڪا مخدوم منو سائين طالب الموليٰ جي وقت جو ان جو سرداري آهي ۽ ڀلو شاعر آهي اديب محقق. سائين جانو شاهه ان جو پٽ آهي سائين صادق شاهه اڄ به ڀلو پهلوان آهي. چري سگهجي ها مير حسن ڀنڀرو مير حسن ڀنڀرو احسان ڀنڀرو پهتو آهي زينپور کان احسان ڀنڀرو ڀنڀرو صاحب جا ڪرم بلوچ جي مهربانيون لاکو ڪرم بلوچ جي سجاد الله راء ڪري کي خصوصي 2000 سائين جان صاحب مٿي اچي راء جان چاچا سائين محمد شاهه ميلو جو سائين محمد شاهه ڪريم وارو. جنهن ٺٽي ۾ 5 سال. مغل سائين امار جو. پناهه زرداري. واه اسان خدا بخش جي. ڪلهو هيٺون ڏئي چيس هن ٻانهن وارو. چينل ڪلاڻي تو وٽان گلا بلوچ گلا بلوچ ڪراچي کان پهلوان سرداري سنڌ جي صدر جان محمد بگٽي هينئر پهلوان ساچل مري سان گڏ هڪ معاشي بگٽي. ٺٽي ضلعي کان ناڪا پوتان ڪيٽي بندر کان گوردي بن ڪرم علي محمد راڻا پهلوان انصار بندرا هي. سڏ ڪيو ٿا. علي جو گوگي صاحب ۽ بي ۽ ڪمپيوٽر اڳلايو ۽ پروگرام ۽ مئي پهلوان ويهه بجر رمضان ڪوش عبدالرحمان ڪوش پهلوان گومڙي کان چري پهلوان ميرحسن ڪنڀرو ۽ پهلوان عبدالرحمان ڪوش پهلوان. پهلوان اڪبر ويس نئين نشيدي واه پهلوان واه واه پٽ واه ها. پڇڙا چئي اما گوڏي تي ڄماري لوڏي اما گوڏي. سائين منهنجا قرب ۾ ڌيء اٿئي يا ڪوڙن کان علاوه اها رئيس محبوب خان جي بصيرت آهي جنهن پنهنجي حڪمت عمليء سان جوڙ ٺاهيو ته.